الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، حمدا طيبا كثيرا مباركا فيه ملء السماوات والارض وما بينهما ومن ما شاء من شيء بعد. احق ما قال العبد وكلنا له عبد، لا مانع لما اعطى ولا معطي لما منع ولا ينفع ذا الجد منه الجد. اللهم رب جبريل واسرافيل وميكائيل فاطر السماوات والارض عالم الغيب والشهاده، انت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون. اهدنا لما اختلف فيه من الحق باذنك انك تهدي من تشاء الى صراط مستقيم. واشهد ان لا اله الا الله وحده لا شريك له ولي الصالحين، واشهد ان سيدنا وحبيبنا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى اله الطيبين الطاهرين وصحبه الغر الميامين ومن تبعهم باحسان الى يوم الدين. يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون. يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا. يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اما بعد، فيا ايها الاحباء، تسمح لي الفرصة في هذا المسجد المبارك أن أحدثكم وأن نتذاكر فيما بيننا حول شهر رمضان، فهو على الأبواب. وشهر رمضان قد ذكره الله سبحانه وتعالى صراحة في القرآن الكريم دون غيره من الشهور. يقول ربنا سبحانه: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وما سمى شهرا غيره في القرآن الكريم. قال جل وعلا: إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم. منها 4 حرم، ولكن ما عين تلك الأشهر: رجب ومضر وذو القعدة وذو الحجة ومحرم. هذه هي الأشهر الحرم. الله تعالى ما ذكرش هذه الأشهر بالاسم، وإنما ذكرها تلميحا، إلا شهر واحد ذكره بالاسم ونسبه لنفسه، فدل هذا على أن هذا الشهر هو شهر عظيم، لأن الله تعالى نسب هذا الشهر لنفسه. قال: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس. ذكره تصريحا دون تلميح، وكذلك بين أن القرآن الكريم قد نزل فيه، والقرآن الكريم هو كلام الله، كلام الله جل وعلا. وشهر رمضان هي فرصة لكل مسلم ومسلمة حتى يجدد الوصل مع الله سبحانه وتعالى، باش يجدد الإنسان الوصل مع الله جل وعلا. Mes chers frères et sœurs, l'occasion est précieuse qui se présente devant nous, le mois du Ramadan. C'est bientôt le mois du Ramadan. Il faut saisir cette occasion pour renouer avec Allah Jalla wa Ala. Et d'ailleurs, Allah subhanahu wa ta'ala a cité explicitement ce mois dans le Coran. Dans Surat al-Baqarah, Allah ta'ala dit: Shahr Ramadan alladhi unzila fihi al-Qur'an. Le mois du Ramadan dans lequel le Coran a été révélé. والرسول صلى الله عليه وعلى آله وسلم يبشر الصحابة فيقول لهم: قد جاءكم المطهر. وفي رواية: قد جاءكم مطهر شهر رمضان.
الرسول صلى الله عليه وسلم يبشر الصحابة حتى يستعدوا نفسيا، حتى يستعدوا لأداء هذه العبادة كما أمر الله تعالى ورسوله صلى الله عليه وسلم. قد جاءكم مطهر شهر رمضان، لقد جاءكم المطهر تفتح فيه أبواب الجنة وتغل فيه الشياطين. إذا دخل شهر رمضان فتحت أبواب الجنة وغلقت أبواب النار وصفدت الشياطين. ورسول الله صلى الله عليه وعلى آله وسلم أخبر أن شهر رمضان هو واجب على كل مسلم ومسلمة، من حديث ابن عمر رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: بني الإسلام على 5: شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله، وإقام الصلاة، وإيتاء الزكاة، وصوم رمضان، وحج البيت لمن استطاع إليه سبيلا. وفي رواية: وحج البيت وصوم رمضان. C'est une obligation qui concerne chaque musulman et chaque musulmane, l'obligation de faire le ramadan. Et d'ailleurs, le Rasul sallallahu alayhi wa sallam, avant que le ramadan arrive et avant l'avènement du ramadan, il annonçait la bonne nouvelle aux compagnons. Il leur disait, sallallahu alayhi wa sallam, laqad ja'akum al-mutahhir, voici le purificateur est venu. Grâce au ramadan, vous allez être purifiés et vous allez expier vos péchés et vous allez avoir le pardon d'Allah subhanahu wa ta'ala. C'est un mois de rahma, de la miséricorde et de la clémence divine. Rahmatullah subhanahu wa ta'ala. Et d'ailleurs, nous avons plusieurs textes qui vont vers ce sens. Le prophète sallallahu alayhi wa sallam a dit: إذا دخل شهر رمضان أو إذا دخل رمضان, quand le ramadan arrive, فتحت أبواب الجنة, les portes du paradis sont ouvertes et seront ouvertes grâce à Siyam et grâce à la prière de nocturne, la prière du Tarawih. Et dans cette prière, il y a la lecture du Coran. Grâce à ces actes de dévotion et d'adoration, les portes du paradis seront ouvertes grâce à Allah. Et à contrario, les portes de l'enfer seront fermées, clôturées. Et les satans, les diables, les tentations seront enchaînées. Ça veut dire que As-Siyam, le jeûne du Ramadan, et Al-Qiyam, la prière, vont nous empêcher de commettre ce qui est interdit et prohibé par Allah et par Rasul sallallahu alayhi wa sallam. لذلك أيها الإخوة، الصيام ليس هو فقط الكف عن الطعام والشراب والرفث إلى النساء. هذا تعريف يسوقه الفقهاء. الفقهاء يعرفون الصيام. شنو هو الصيام؟ ما معنى الصيام؟ ما هو الصيام؟ الصيام لغة هو الإمساك. الإمساك أي تمسك عن شيء. عن ماذا تمسك؟ تمسك عن الطعام والشراب والرفث إلى النساء. الصيام هو الإمساك عن شهوتي البطن والفرج من طلوع الفجر إلى غروب الشمس بنية التعبد. هذا هو تعريف الفقهاء على الصيام. Quand on parle du siyam, d'abord c'est quoi la définition du siyam? Le siyam, c'est l'abstention, l'abstinence, l'arrêt, le fait de ne pas manger, de ne pas boire et de ne pas entretenir un lien avec son époux, son épouse, au sens intime du terme. De l'aube jusqu'au coucher du soleil. من طلوع الفجر إلى غروب الشمس بنية التعبد, en ayant une intention que cet acte d'adoration est fait pour Allah Jalla wa Ala. Niyat ta'abud, pour adorer Allah Jalla wa Ala. Ça veut dire je jeûne pour satisfaire Allah subhanahu wa ta'ala.
ثانيا puisque le Rasul sallallahu alayhi wa sallam a dit les actes ne valent que par les intentions. Donc il faut que le ramadan soit effectué uniquement et exclusivement pour Allah Jalla wa Ala. Par exemple, quelqu'un qui dit moi je fais le ramadan pour se tenir et en termes de solidarité avec les musulmans. Est-ce que c'est valable? Ce n'est pas valable. Parce que l'intention ce n'est pas pour Allah Jalla wa Ala. بنية التعبد. فالصيام أن تمسك عن الطعام وعن الشراب وعن الرفث إلى النساء من طلوع الفجر إلى غروب الشمس بنية التعبد، ولكن هذا ما يظهر من الصيام فقط. ولكن هناك واجبات ينبغي أن ينتبه إليها المسلم والمسلمة، هو أن يدع قول الزور وأن يبتعد عن ما نهى عنه الله جل وعلا ورسوله صلى الله عليه وسلم كالكذب والغيبة والبهتان والنميمة وما إلى ذلك، لأن النبي صلى الله عليه وسلم قال من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة في أن يدع طعامه وشرابه. يعني لا يكفي فقط أنك فقط تمتنع عن الطعام والشراب وعن الرفث ثم تخوض في أعراض الناس وسيرهم وتخبط بكل خبر. هذا نهى عنه الشرع بدليل قول النبي صلى الله عليه وعلى آله وسلم أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله. هذا قول الله جل وعلا. الإمام الغزالي رحمه الله فصل في هذا الباب تفصيلا بديعا تفصيلا جميلا في موضوع الصيام. يقول رحمه الله أن الصوم على 3 أنواع. صوم العموم يشترك فيه الناس جميعا، جميع الناس يشتركون في هذا الصوم. صوم العموم أن تمتنع عن الطعام والشراب والوضوء. وصوم الخصوص هو أن لا ترتكب ما نهى عنه الله ورسوله صلى الله عليه وسلم كما أشرت آنفا من كذب ونميمة وما إلى ذلك. وصوم خصوص الخصوص أن لا تحدث نفسك بمعصية. Ça veut dire que le mois du Ramadan, certes, الصيام, c'est le fait de ne pas manger, de ne pas boire, de ne pas entretenir le lien conjugal au sens intime du terme, de l'aube jusqu'au coucher du soleil, en ayant l'intention ferme comme quoi on effectue cette adoration pour Allah Jalla wa Ala, mais ce n'est pas suffisant. Il faut aussi travailler le côté comportement. Ça veut dire quelqu'un qui est jeune, mais qui commet le mensonge, par exemple, ou la médisance, par exemple. Donc, c'est quelqu'un qui ne respecte pas parfaitement les objectifs de الصيام. لماذا؟ لأن الله سبحانه وتعالى dit لعلكم تتقون pour atteindre la piété. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. الله تعالى يوجه خطابه للمؤمنين يا أيها الذين آمنوا كتب عليكم. كتب معناه فرض وكان لزاما عليكم، فرض عليكم الله تعالى. كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. كما فرض الله الصيام على بني إسرائيل. دليل ذلك أن داود عليه السلام كان يصوم يوما ويفطر يوما. فرض على بني إسرائيل هذا اليهودي، وفرض على النصارى. هذا هو معناه كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وهنا الله سبحانه وتعالى يبين العلة والحكمة. علاش تنصوموا؟ لماذا نمنع أنفسنا أو نمسك عن الطعام والشراب؟ لماذا؟ العلة، الحكمة، السبب، لأن الأحكام تدور مع العلة وجودا وعدما. والعلة قد يفقهها المسلم وقد لا يفقهها، قد يعلمها وقد لا يعلمها.
علمها من علمها وجهلها من جهلها، ولكن هنا في الآية العلة باش تحوز على التقوى لعلكم تتقون، لأن الصوم أو الصيام وسيلة للحصول على التقوى، ومن حاز التقوى فقد حاز الخير كله في الدنيا والآخرة. كتب عليكم، Allah vous oblige et vous ordonne de faire الصيام. كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم، comme c'était le cas pour les communautés précédentes, les prédécesseurs en fait. En l'occurrence, les juifs et les chrétiens, ils avaient l'obligation aussi de faire un siyam. D'ailleurs, dans la tradition prophétique, dans un hadith jugé authentique, le prophète sallallahu alayhi wa sallam nous a informé que Daoud alayhi salam, le prophète Daoud alayhi salam, faisait un siyam un jour sur deux. Donc ça a été exercé et pratiqué par les autres communautés. Les Yahoud ou Nasara, les gens du livre, Banu Israël, les enfants d'Israël. لعلكم تتقون. Là, لعلكم تتقون clarifie la raison pour laquelle nous faisons الصيام. Pourquoi? Parce qu'il y a le pourquoi. العلة والحكمة. Pour quelle raison? Par exemple, الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. La prière empêche de commettre الفحشاء, la turpitude, et le munkar, et de commettre le mal. Donc là, il y a la raison, l'illah, الحكمة, السبب. Et donc, concernant le siyam, لعلكم تتقون, pour atteindre la piété, تتقون. لأجل أن تتقون. والتقوى أيها الإخوة كما تعلمون التقوى رأس الحكمة, c'est le summum de la sagesse.